میں سارے علماء کرام دا، حسینی صاحب تہاݙا، تساں سارے حضرات دا ٻہوں شکریہ ادا کرینداں۔ تساں محبت کریندے وے تے میں تہاݙی عدالت وچ حاضر تھی ونڄاں۔ میں ݙو لائناں پڑھداں، تہاݙی طبیعت دا میکوں پتہ لڳ ویسی۔ عاشق ݙردے اڑدے کائے نئیں۔ عاشق ݙردے اڑدے کائے نئیں، منکر نبی دے تردے کائے نئیں۔ واہ واہ، سبحان اللہ۔ عاشق ݙردے اڑدے کائے نئیں، منکر نبی دے تردے کائے نئیں۔ ذکر نبی وچ جیڑھے آ ونڄن، او کہیں میدان وچ ہردے کائے نئیں۔ کیا بات ہے، کیا بات ہے سائیں، سبحان اللہ، تہاݙی کیا بات ہے۔ عاشق ݙردے اڑدے کائے نئیں، عاشق ݙردے اڑدے کائے نئیں، منکر نبی دے تردے کائے نئیں۔ ذکر نبی وچ جیڑھے آ ونڄن، او کہیں میدان وچ ہردے کائے نئیں۔ حق، حق۔ او کہیں میدان وچ ہردے کائے نئیں۔ اور ہک ٻئی لائن ہی میݙا دل ہے، میں دادو والے سوہݨا ٻیٹھے سݨدے، اڄ ٻچے وی چھوٹے چھوٹے جعفر قریشی بݨے ٻیٹھے۔ میں چاہنا میں انہاں کوں سݨا گھناں۔ جی مہربانی۔ عاشقوں کی زباں پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ سائیں۔ عاشقوں کی زباں پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ منکروں کو ڈنکے کی چوٹ پہ بتا دے اے جعفر، جو باطل سے دب جائیں وہ نبی والے نہیں ہوتے۔ مہربانی، مہربانی، مہربانی سائیں۔ جو باطل سے دب جائیں وہ نبی والے نہیں ہوتے۔ ہزاراں دا مجمع ہے، ایسا سوہݨا درود پڑھو تاکہ دادو والے کوں پتہ لڳ ونڄے حضور دے نوکر آئے ٻیٹھن۔ سارے پڑھو الصلوٰۃ۔ تھوڑا آواز باریک کر دو اور زیادہ کر دو۔ آپ کا ساؤنڈ بڑا مزیدار ہے اور مولوی بھی کوئی ایسا ماڑا نہیں ہے۔ میرا اللہ میکوں دل نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ میں دادو دی ساری انتظامیہ دا، ڈی سی صاحب توں گھن کے متعلقہ تھانے دے احباب، ایس ایچ او صاحب کا، میں دل کی گہرائیوں سے اپنی طرف سے، اپنی جماعت اہل سنت کی طرف سے شکریہ ادا کرتا ہوں۔ مالک اس شہر کو امن کا گہوارہ بنائے، اس صوبہ سندھ کو باب السلام بنا کے ایمان والوں کا ملک بنائے۔ الحمدللہ، الحمد لله الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم۔ اساں عیبیاں دے کج عیب مولا۔ کیا بات ہے تہاݙی۔ اللہ تہاݙی حیاتی کرے، جتھے 40 ٻیٹھے ہوون، ہک نبی دا پیارا ٻیٹھا ہوندے، ہک اللہ دا پیارا ٻیٹھا ہوندے۔ موبائل نہ ݙیکھو، اپݨی قسمت ݙیکھو کہ دنیا میچ ݙیہدی ٻیٹھی ہے، تساں نبی دے ذکر اچ ٻیٹھے وے۔ کہیں کوں نون دی فکر ہے، کہیں کوں جنون دی فکر ہے، ساکوں دین متین دی فکر ہے۔ اساں عیبیاں دے کج عیب مولا، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار دیدار کرایو اس بدر منیر دا واسطہ ہئی۔ ہر نیاݨی دی عزت محفوظ ہووے، تیکوں چادر تطہیر دا واسطہ ای۔ ملکاݨی صاحبان دی محنت نوں پھل پھل لا میرا مالکا، تیکوں شبر تے شبیر دا واسطہ ہئی۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین۔ واہ واہ، جو نہیں بولے میں ان کو بھی دیکھ رہا ہوں۔ جس کے دل میں حسین ہوگا، قرآن کی آیتوں کا، قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ ابوبکر همچو کعبه، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ تھی ڳیا رب دا کرم، رکھ گھدس ساݙا بھرم، آ ڳیا مدنی قدم، بلغ العلیٰ بکمالہ۔ ملدی نہ کوئی مثال ہے، نہ جنوب ہے نہ شمال ہے، ہر پاسے سئیں دی ڳالھ ہے، کشف الدجیٰ بجمالہ۔ کردار ہے لاثانی، چال ہے مستانی، مخلوق تھئی دیوانی، حسنت جمیع خصالہ۔ تہاݙے حسن دی کیا بات ہے، کیا دن ہے کیا رات ہے، خود درود پڑھے او ذات ہے، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ شاباش، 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 مجمع چنڳا بھلا ہے، سارے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ واہ سئیں واہ۔ آپ یہ صرف صل علیٰ پڑھیں، باقی میں پڑھوں گا۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ عتق عتیق شفیق رفیق لئیق انیق طریق داماد ابوبکر الصدیق، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مہتاب آفتاب در نایاب نبیاں دا نواب صاحب کتاب عالی جناب عزت مآب وارث عمر ابن خطاب، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل صل علیٰ، صل علیٰ، عنوان اعلان بیان زبان مکان لسان، ساݙی جند جان عرش دا مہمان، صاحب قرآن سسر عثمان ابن عفان، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ علی ولی تقی نقی اخی ولی، صل علیٰ، صل علیٰ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین، صل علیٰ۔ ہتھ بلند کر کے، صل علیٰ، صل علیٰ۔ موبائل والا سب کو کیچ کرو، آپ کس کام میں لگ گئے ہو؟ سب کو کیچ کرو۔ آج میرا بیٹا پتہ لگے چیکر کون ہے، نبی کا نوکر کون ہے۔ آپ تو ایسے بیٹھ گئے ہو جیسے بابر اعظم ہو آپ۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ، ہتھ کھڑے چا، سبحان اللہ۔ پیا، پیا، متھے ہتھ، سبحان اللہ۔ حضور دی کچہری ہے، اس کچہری وچ کتھائیں صدیق اکبر جیسا ذی شان ٻیٹھے، کتھائیں فاروق اعظم جیسا جوان ٻیٹھے۔ دادو والیو، کتھائیں میݙا پیر عثمان ٻیٹھے۔ اڳلے جملے تے حلالیاں دے ہاں ٹھر ویسن، کتھائیں علی شیر مردان ٻیٹھے۔ صدقے، صدقے۔ عجیب محفل ہے، اس محفل دے وچ کتھائیں بلال ٻیٹھے، کتھائیں سعد تے سعید ٻیٹھے، کتھائیں طلحہ تے زبیر ٻیٹھے۔ رضوان اللہ علیہم اجمعین دی جماعت موجود ہے۔ یہودی مذہب نال تعلق رکھیندا ہویا، تورات دا حافظ ہا، انجیل دا حافظ ہا، حضرت زید بن دثنہ اوندا ناں ہا۔ او حضور دا نوکر بݨ ڳیا۔ حضور دا۔ تقریر اے نہیں کہ بھئی میں آہدا پیاں بھئی بڑی اہم ہے تے بڑی اہم ہے، میں کوئی سی پیک تہاݙا نہیں بݨاوݨا، لیکن اگر تساں میݙی تقریر تے عمل کریسو، پل صراط تہاݙی میݙی سوہݨی بݨ ویسی۔ میں بغیر تیاری دے تہاݙی عدالت وچ نہیں آیا ٻیٹھا۔ ٻہوں توجہ کریسو، اپݨا ٹائم نہیں ضائع کرݨا، میں تہاݙا ٹائم نہ ضائع کریساں اللہ دے فضل نال۔ زید بن دثنہ یہودی عالم ہا، انہیں کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے انہیں ہک بڑا حسین سوال کیتا۔ اوں آکھیا، یا رسول اللہ، یہودی وی زمین تے ٹردن، عیسائی وی زمین تے ٹردن، مکے دے کافر وی زمین تے ٹردن، تے اساں مسلمان وی زمین تے ٹردے ہیں۔ انہاں دیاں وی ݙو اکھیں ہن، ساݙیاں وی ݙو اکھیں ہن۔ انہاں دی وی زبان ہے، ساݙی وی زبان ہے۔ سائیں، انہاں دیاں وی 24 پسلیاں، ساݙیاں وی 24 پسلیاں۔ انہاں دا وی کھٻے پاسے دل دھا دھا کریندے، ساݙا وی کھٻے پاسے دل۔ سائیں، انہاں دے جسم وچ وی خون ہے، ساݙے جسم وچ وی خون ہے۔ اساں جو کلمہ پڑھے تہاݙا، اساں جو کلمہ پڑھے تہاݙا تے اساں ہݨ بݨ ڳئے ہیں محمدی۔ یا رسول اللہ، ساکوں ہݨ اے فرما ݙیو، کیڑھیاں چیزاں حلال ہن تے کیڑھیاں چیزاں حرام ہن؟ کیا بات ہے، سبحان اللہ سائیں۔ کیڑھیاں چیزاں حلال ہن ادا سائیں تے کیڑھیاں چیزاں حرام ہن؟ ہݨ مثال دے طور تے دادو وچ کوئی سکھ رہندا ہووے تے او مسلمان تھی ونڄے، تے میݙے بھرا ابراہیم صاحب کنے کلمہ چا پڑھے تے آکھے، سائیں مجھے یہ بتائیں، میں تو سکھ ہوں، آپ مسلمان ہیں، اب میں بھی مسلمان ہو گیا ہوں، پگڑی تو میری بھی ہے، اب میرے لیے کون سی چیزیں حلال ہیں، کون سی چیزیں حرام ہیں؟ تاں ابراہیم بھرا ایکوں ݙسیسی بھئی اے چیزاں حلال ہن، اے چیزاں حرام ہن۔ حضرت زید بن دثنہ رضی اللہ تعالیٰ عنہ نے سائیں اے سوال کیتا، یا رسول اللہ، میں مسلمان تاں تھی ڳیاں، ہݨ میکوں پتہ ہی تاں لڳے نا کیڑھیاں چیزاں ساݙے وچ جائز ہن، کیڑھیاں چیزاں ساݙے واسطے ناجائز ہن، کیڑھیاں چیزاں ساݙے واسطے حلال ہن، کیڑھیاں چیزاں ساݙے واسطے حرام ہن۔ میرے نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے، فرمایا، زید بن دثنہ، آ تیکوں سینے نال لاواں۔ اللہ اکبر۔ سبحان اللہ، ہائے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے اے آیت اتاری، سورت انعام سورت دی آیت ہے، 151 نمبر آیت ہے، 8واں سپارہ ہے۔ ایندے وچ اللہ پاک نے 10 چیزیں کنے منع کیتے۔ کتنا چیزیں کنے؟ سارے ٻولیسو۔ کتنا چیزاں؟ کجھ بور تاں نہیں پئے تھیندے ویندے سائیں؟ یعنی کہ 10 چیزیں کنے اللہ پاک نے منع کیتے۔ اے چیزاں نہیں کرنیاں، اے چیزاں نہیں کرنیاں، اے چیزاں تہاݙے واسطے حرام ہن۔ اور اے او آیت کریمہ ہے، جݙݨ کہیں صحابی دا انتقال تھیوݨ پووے ہا، او اپݨی اولاد کوں اے 10 چیزیں دی وصیت کریندا ہا، جیڑھیاں اللہ پاک نے وصیت کیتی ہے میرے نبی کوں۔ سمجھ آندی پئی ہے نا؟ جیڑھے پڑھے لکھے دوست ٻیٹھے وے نا، جیلے دنیا چھوڑݨ پئی، آخر اساں دنیا چھوڑنی ہے، تے اولاد کوں ایویں نہ چھوڑی ڳیا بھئی اے دکان تیݙی ہے، مکان تیݙی ہے، اے گݙی تیݙی ہے، تے ڳئوں منجھ تیݙی ہے۔ انہیں کوں کم از کم انہاں آیتاں دی وصیت کر کے ونڄو۔ اے صحابہ دی وی سنت ہے، اے میݙے نبی دے پیارے دی وی سنت ہے۔ سبحان اللہ، حق، حق، بے شک۔ میݙے لڄپال باکمال بے مثال نبی، زہرا دا بابا نبی، کعبے دا کعبہ نبی، عرب دا جج، نبیاں دی لڄ، غریباں دا کج، کعبے دا حج، امت دی لڄ۔ او لوگو، میرا نبی فرمیندے، زید بن سنہ، آ نیڑے تھی آ، تیکوں میں ݙساواں۔ زید بن سنہ رضی اللہ تعالیٰ عنہ ایویں آئے جیویں پاݨی جھک تے آندے۔ نبی سینے نال حضور سائیں لائے، جلے نبی سینے نال لائے، اتوں آواز آئی ہے، محبوبا، ہݨ توں نہ ٻول، میں قرآن نازل پیا کریندا ہاں۔ سبحان اللہ، نعرہ تکبیر۔ ایہا جوش ݙکھارے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ تا حد نگاہ مجمع اے، اٹھواں سپارہ اے، سورۃ انعام اے، آیت نمبر 151، 151 اے۔ اللہ فرمیندے، قل، فرما او نبیاں دا پھل، تعالوا اتل ما حرم ربکم۔ او میݙا محمد، قل، فرما او نبیاں دا پھل، تعالوا، نیڑے تھی آؤ، نیڑے تھی آؤ۔ تعالوا دا معنی ہے آ، آ، آ۔ قل، مولانا چپ کر کے نہیں سݨیدا، ٻول کے سݨیدے۔ قل، فرما او نبیاں دا پھل، تعالوا اتل ما حرم ربکم۔ آؤ تہاکوں میں ݙسیناں کیڑھیاں چیزاں تہاݙے اتے حرام تھی ڳن۔ آؤ نیڑے تھی آؤ۔ قل، فرما او نبیاں دا پھل، تعالوا اتل ما حرم ربکم علیکم۔ آؤ، آؤ، کیڑھیاں چیزاں تہاݙے اتے حرام ہن؟ پہلی کیڑھی ہے؟ الا تشرکوا بہ شیئا، خبردار شرک نہیں کرنا۔ نہیں، نہیں، جنہیں کوں قرآن چس ݙیوے، آکھو سبحان اللہ۔ خبردار الا تشرکوا بہ شیئا، خبردار شرک نہیں کرنا۔ خالق ہک ہے، مالک ہک ہے، حاجت روا ہکڑو ہے، مشکل کشا ہکڑو ہے، پالن ہار ہکڑو ہے۔ خبردار میرے مقابلے وچ کہیں نوں گھن کے نہ آوائے۔ میں رب ہاں، میرا محمد شاہ عرب ہے۔ میں ذوالجلال ہاں، میرا محمد آمنہ دا لال ہے۔ میں احد ہاں، اے احمد ہے۔ میں صمد ہاں، اے محمد ہے۔ او میݙی خلقت ہے، ایندی امت ہے، میݙی عبادت ہے، ایندی اطاعت ہے۔ میں احکم الحاکمین ہاں، اے انیس الغریبین ہے، میں رب العالمین ہاں، میݙا محمد رحمت للعالمین۔ حق، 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 بے شک، حق، حق۔ کیا بات، کیا بات ہے۔ الا تشرکوا بہ شیئا، خبردار شرک نہیں کرنا۔ متݨ میݙے مقابلے وچ کوئی گھن کے آ ونڄو، نہ، نہ۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ہائے، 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 سبحان اللہ۔ لوگ کہتے ہیں اعلیٰ حضرت کے نوکر توحید نہیں بیان کر سکتے۔ او بھائی، تم نے سنی نہیں ہے، کیوں نہیں بیان کرتے؟ جتنا ہم کرتے ہیں تم کر ہی نہیں سکتے۔ تمہاری توحید یہ ہے، تم کہتے ہو اللہ نے بھیڑیں بنائیں، تہاݙی توحید اے ہے اللہ نے بکریاں بنائیں، تہاݙی توحید اے ہے اللہ پاک نے کیلے بنائے، سیب بنائے۔ ہماری توحید یہ ہے لوگو، اللہ نے محمد بنایا، اس جیسا پھر کوئی نہیں بنایا، پھر اس جیسا بنایا ہی نہیں، وہ بننے میں 10 ہیں، یہ 10 نصیحتیں ہیں اللہ کی۔ اور قرآن تے میرا ہتھ ہے، میں وکیل بھائی اڄ وی ذمہ وار ہاں، قبر تک ذمہ وار ہاں۔ یہ تورات میں بھی یہ 10 وصیتیں تھیں، زبور وچ وی 10، انجیل وچ وی 10، ابراہیم علیہ السلام دے صحیفے وچ 10، میرے قرآن وچ، میرے نبی دے اتے جیڑھا قرآن نازل تھئے، اے وی 10 وصیتاں۔ او جݙݨ دنیا چھوڑݨ پوو، اپݨی اولاد کوں آکھیا کرو، میرے پترو، ألا تشركوا به شيئا۔ ہائے ہائے۔ شرک نہیں کرنا، شرک نہیں کرنا، شرک نہیں کرنا۔ سارے نبی دنیا میں آئے، ہر نبی دے کلمے دے نال پہلا جز ایہو ہا، لا الہ الا اللہ۔ آدم شفیع اللہ، لا الہ الا اللہ۔ نوح نجی اللہ، لا الہ الا اللہ۔ یوسف صدیق اللہ، لا الہ الا اللہ۔ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ۔ اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ۔ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ۔ عیسیٰ روح اللہ۔ اور پڑھو نہ پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ اللہ، ولی اللہ کے عرس کے اوپر اس کے رب کی شان بیان کی جائے۔ خدا دی قسم ہے، اللہ فرمیندا ہے، میں ہک ہاں، میں کلھا ہاں۔ اللہ اکبر۔ اگر اجازت دیو میرے بھائی جان، میں تھوڑا ہور قرآن وی پڑھاں۔ اللہ فرمیندا ہے، يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ او انسان، او دادو آلیا، او مورو آلیا، او سیہون آلیا، او ملتان آلے انسان، ما غرك بربك الكريم، اپݨے رب دے سامݨے غرور نہ کر۔ او کیوں غرور کریندیں؟ کدیں شیشے وچ منہ ویکھ۔ الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك۔ شیشے وچ منہ ݙیکھ، دیکھ تو سہی، اللہ نے تجھے کیسا حسین بنایا۔ دادو کی مارکیٹ میں چلا جا، سیمنٹی سارے ایک جیسے، سامسنگ موبائل ایک جیسے، اوپو ایک جیسے، چارجر ایک جیسے۔ او دیکھ تو سہی، گویں ہکو جھیاں، منجھیں ہکو جھیاں۔ میری بناوٹ دیکھ، الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك۔ شیشے وچ منہ دیکھ، جہاں آنکھ لگانی تھی میں نے آنکھ لگائی، جہاں کان لگانا تھا میں نے کان لگایا، جتھے لب لاوݨے ہن میں لب لائے۔ او تیری 24 پسلیاں دی بجائے 23 بݨاواں ہا، توں کبا تھی کے ٹریں ہا، تیرے ہتھاں وچ نو نہ ہووے ہا، توں باندر بݨ کے کھاویں ہا، تیرے پیروں میں انگلیاں نہ ہوتیں، توں بطخ کی طرح ہوتا۔ ول اگر تیرا دل دہ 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 لئی کھڑا ہے، اے بجلی نال نہیں چل رہیا، اے محمد دے رب دی رحمت نال چل رہیا ہے۔ جی، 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 جی۔ الذي خلقك فسواك فعدلك۔ ول ݙیکھ، عدل نال بݨائے می، جتھاں اکھ لاوݨی ہے اتھاں اکھ لائے می، جتھاں کن لاوݨے می اتھاں کن لائے می۔ او ݙیکھ، میں نے تجھے کیسے بنایا۔ جݙاں دنیا تے آیا ہیں، جو تیری ماں اپݨے بھانجے نوں نہ چیندی ہئی کہ مینوں ایدے پیشاب وچوں بو آندی ہے، ہݨ جیڑھے ویلے توں اوندے شکم وچوں ٻاہر آیا ہیں، میں نے تیری ماں کے اندر تیری محبت رکھ دی۔ اب تیرا پیشاب نہیں دیکھتی، وہ تجھے اٹھا لیتی ہے۔ پھر میں نے تیری ماں ہتھ تے سر۔ میں تہاݙی واہ واہ واسطے نہیں پڑھ رہیا۔ ادھر بھی 16 چشمے، ادھر بھی 16، 16 تے 16 کتنے بݨدن؟ 32۔ ادھر چشمے 32، ادھر دانت 32۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ کرے یہ چہرہ سلامت ہووے۔ ادھر قبلہ چشمے 32، ادھر قبلہ دانت 32۔ ہیں واسطے ماں آہدی ہے، جعفر اگر تیں میرا آکھیا نہ منیا، میں تینوں 32 دھاراں معاف نہ کریساں۔ ول 32 کیسے لکھے گا؟ اگر تہاݙا مجمع ملکاݨی صاحب نہ ٻولیا، میں قبر تک دکھی جاؤں گا۔ 32 کیسے لکھو گے؟ پہلے تین، پھر دو، تین اور دو پانچ بنتے ہیں۔ دین کے رکن بھی پانچ، نمازیں بھی پانچ، خواص پنجہ بھی پانچ، دین دے بنیادی ارکان بھی پانچ، سارے ٻلھائے جو چادر کے نیچے آئے وہ بھی پنجتن پاک۔ اللہ، سوہݨا۔ بابر اعظم کے چھکے پہ واہ واہ کرتے ہو، قرآن پہ بھی واہ واہ کیا کرو نا۔ ہیں؟ ألا تشركوا به شيئا۔ خبردار شرک نہیں کرنا۔ میں نے تجھے بنایا، توں ماں دے پیٹ چوں نکلیا ایں، دادو دی ہوا گرم، مورو دی ہوا گرم، آیا ہے راݨی پور دی ہوا گرم، او نوشہرہ فیروز دی ہوا گرم، ملتان دی ہوا گرم، تیری ماں دا جسم گرم، تیرا جسم گرم، لیکن جݙݨ تیں ماں دے سینے تے منہ رکھیا ہے، اندروں دودھ جیڑھا ہے، وہ گرم نہیں آیا، وہ ٹھنڈا آیا ہے۔ وہ تیرے باپ نے فرج نہیں رکھوایا، یہ محمد کے رب کی کاریگری ہے۔ یہ جو پیچھے بیٹھے ہو، پیچھے بیٹھے ہو، تم ہاتھ کیوں نہیں اٹھا رہے؟ یہ آگے والے اٹھاتے ہیں، تمہارے ہاتھ ہمسایوں کے ہیں، تم کیوں نہیں اٹھاتے؟ تم ان کو کہہ دو، تم نہ اٹھاؤ، اگر تمہیں چیڑ لگی ہوئی ہے تو ورنہ اٹھاؤ، یہ ہاتھ گواہی دیں گے کہ ملکانی صاحب کا عرس تھا، ہمارے ہاتھ بلند ہو رہے تھے۔ جیو، جیو شیر، جیو میرا شیر۔ ہوا وی گرم، فضا وی گرم۔ ہائے ہائے ہائے۔ اچھا، پھر توں دسمبر وچ آیا ہے، ہوا وی ٹھنڈی، ماں دا جسم وی ٹھنڈا، تیرا جسم وی ٹھنڈا، چار رضائیاں وچ ہیں پھر وی ٹھنڈا، تیری ماں رضائی وچ پھر وی ٹھنڈی، پھر تیں ٻوتھی رکھی ہے ماں دے سینے تے، اندروں ٹھنڈا دودھ آوے ہا، مگر ہم نے تیرے لیے گرم دودھ کا انتظام کیا۔ یہ تیرے پاپا جانی نے مائیکرو ویو نہیں رکھا تھا، یہ محمد کے رب کا کمال ہے۔ اللہ دا قرآن سݨا کے مدنی سئیں فرمیندے، ایں مخلوق دے پاݨی اتے نقشے کون لکھیندے؟ سوہݨے سوہݨے تے من موہݨے چہرے کون بݨیندے؟ وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیندے؟ پیٹ دے وچ کیہڑا ہے جیڑھا یارو رزق پچیندے؟ امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیندے۔ سبحان اللہ آپ نی سمدا، ساکوں روز سمیندے۔ اللہ، پہلی وصیت تاں اے ہے، دوسری کیڑھی ہے؟ میرا دل ہے، چلو ہور کجھ نہیں، 10 ہن، جتنا پڑھساں، جتنا پڑھ لواں، ناراض نہ ہووے۔ کوئی بچ ڳئیاں تاں میرا وعدہ رہ ڳیا، بھائی وکیل، میں پھر آ کے پڑھ دوں گا، جتنی پڑھوں گا پڑھ لوں گا۔ یہ 10 ہیں۔ اللہ، پہلی وصیت فرمایا، شرک نہ کر۔ بھائی توجہ ہے؟ سݨ کا سرکار۔ مہربانی، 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 مہربانی۔ میرا اللہ مجھے دل سے پڑھنے کی توفیق دے۔ مجمع سوہݨا سݨ رہا ہے، مالک تو ان پر کرم فرما، ان کے صدقے نا، میں گناہگار ہوں، مجھ پر بھی کرم فرما میرا اللہ۔ اللہ، پہلا کم شرک نہ کرسوں، اللہ فرمیندے، ݙوجھا کم وی ہئی۔ اللہ کیڑھا؟ فرمایا، وبالوالدین احسانا، ݙوجھا کم بھئی والدین نال پیار کر۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، بے شک۔ یار، کیا بے چینی لگی ہوئی ہے سائیں؟ بیٹھ جائیں نا یار، خراب نہ کریں بیٹا۔ لوگ آپ کی طرف نہ دیکھیں، میرا دل ٹوٹ جائے گا۔ پہلا کم کیڑھا ہے؟ شرک نہ کر۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ وبالوالدین احسانا۔ پیو ماء نال پیار کر۔ پیو ماء نال، بولو۔ یہ تھا نا، حقوق والدین پہ بولنا ہے۔ کچھ ہماری مانو، کچھ ہم تمہاری مانتے ہیں۔ دوسرا آرڈر اے ہے، آرڈر، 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 وبالوالدین احسانا۔ پیو ماء دے حکم من، اماں ابے the order من، ماں باپ کا کہنا مان۔ کیندا کہنا مان؟ بولو۔ ماں دا وی، ماں دا وی، باپ دا وی۔ صرف ماں دا نہ من، پیو دا ہی من۔ صرف پیو دا ہی نہ من، ماں دا ہی من۔ وبالوالدین، ایک بحر ہوتا ہے، دو بحرین ہوتا ہے، ایک شریف ہوتا ہے، دو شریفین ہوتے ہیں، ایک حسن ہوتا ہے، دو حسنین ہوتے ہیں، ایک سبط ہوتا ہے، دو سبطین ہوتے ہیں۔ اللہ نے وزن برابر رکھیا ہے۔ ماں نال وی پیار کر، بابے نال وی پیار کر۔ ماں چاند ہے تو چاندنی باپ ہے، ماں سورج ہے تو روشنی باپ ہے۔ انہاں دوئیں نال پیار کر، مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی راضی ہے۔ تساں ݙٹھا ہوسی، ایک مرغی 10 چوزوں کو لے کر اس گلی سے گزرے نا، آگے بلی آ جائے اور وہ جھپٹا مارے، تو پھر مرغی بلی دی اکھ دے وچ چونج مار کے اونوں زخمی کر دیندی۔ بلی 10 بچے کوں ݙٹھے سی، مرغی کوں ݙٹھے سی، حملہ کرݨ پئی ہے۔ تے مرغی ݙٹھے کہ آندی پئی ہے، حالانکہ مرغی وچ طاقت نہ آئی، مگر ماں دی مامتا دا جوش آ۔ انہیں چونج مار کے بلی نوں بھڄا ݙتے۔ وے مسلمانو، جدݨ ماں باپ مر جائے، جیسے چوزے کے ساتھ میرے سے پڑھا نہیں جا رہا، میں ماں والا بھی ہوں، میں باپ والا بھی ہوں۔ تساں اس گلی دے وچ قبلہ 10 چوزے کلے بھیج ݙیو۔ وکیل، خدا دی قسم ہے، 10 چوزے آخری لین تک ویسن، کوئی دو چا لیسی، کوئی دو چا لیسی، کوئی دو چا لیسی۔ ونڄݨا سیت اتھے تک کئی چوزے بچݨا ہی کوئی نہیں۔ اگر ماں ہووے تاں جا رہا ہوں۔ اے مرغی 19، 29 دن انڈے تے ٻہندی ہے، اونوں چوزے اتنا پیارے لڳدن۔ مجھے بتا، تو ماں کے پیٹ میں 9 مہینے رہتا ہے، 2.25 سال دودھ پیتا ہے، 4 سال چلنا سیکھتا ہے، 3 سال زبان سے بولنا سیکھتا ہے، یہ ماں تیری تیرے سے کتنا پیار کرتی ہے، بتا تو سہی۔ مرغی پیار کریندی ہے، اللہ پاک سلامت رکھے تہانوں سب۔ مرغی پیار کریندی ہے، اللہ، ماں کتنا پیار کریندی ہے، باپ کتنا پیار کریندا ہے۔ غیب وچوں آواز آئی ہے، موسیٰ کلیم، اپݨے امتیاں نوں آکھ ݙے، میں ہر گناہ معاف کر ݙیساں، لیکن والدین دی نافرمانی میں معاف نہیں کرنی، میں معاف نہیں کرنی۔ ساجد، یہ تقریر بانڈرے تک نہیں، پورا پاکستان سݨے۔ خدارا، اللہ فرمیندا ہے، وبالوالدین احسانا، والدین نال محبت کر۔ ہک بزرگ دا اڄ عرس ہے، میرا دل ہے، تہاݙا بابا میرے نال بڑا پیار کریندا ہا، تساں انہاں دا دل رکھیا ہے، انہاں دے پردے کرݨ دے بعد مینوں سدائے وے، تہاݙی نسل جیوے۔ ماں ماں ہوندی ہے، جنہاں ماں دی قدر کیتی ہے، سبحان اللہ۔ ساݙے پاک پتن وچ ہک بزرگ ہے جس کا نام بابا فرید ہے۔ 4.25 سال دی عمر ہے، ماں آہدی ہے، فرید، اللہ قبول کرے سائیں۔ جی اماں۔ فرمایا، نماز پڑھ۔ اماں، نماز پڑھاں، میکوں کیا ملسی؟ فرمایا، پتر، شکر ملسی۔ اماں، کون ݙیسی؟ فرمایا، جیندی نماز پڑھسیں اوہو ݙیسی۔ بابا فرید سجدہ کریندا ہے، ماں مصلے دا کپڑا چا کے شکر دی پڑی رکھ ݙیندی ہے۔ اے سلام پھریندے، شکر مل ویندی ہے۔ ہک دفعہ ماں نوں دریا دے پار ونڄݨا پئے ڳیا۔ ماں اتھاں چلی ڳئی، پچھوں نماز the time آیا۔ خورشیدی بھرا، ماں نے ہتھ اٹھائے، اللہ، اڄ میݙے پتر نماز پڑھݨی ہے، پہلے تاں میں چادر دے تلے، مصلے دے تلے، اللہ، میں شکر رکھیندی ہامی، اڄ تاں میں ہاں کائنا۔ اڄ نماز پڑھسی، شکر نہیں لبھݨی، ایندے ول کݙاہ نہ پڑھسی۔ او میاں، اذان ہوئی ہے، بابے فرید وضو کیتا ہے، مصلے تے آیا ہے، نماز شروع کیتی ہے۔ او لوگو، عبداللہ، میں کیویں پڑھاں؟ قیام کیتا ہے، رکوع کیتا ہے، التحیات اچ ٻیٹھا ہے، سلام پھیریا ہے، دعا کیتی ہے۔ پہلے مصلیٰ اٹھاتا تھا، پڑیا ہوتی تھی، اڄ مصلیٰ چایا ہے، شکر ہی شکر ہے۔ ہائے، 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 ہائے۔ حوصلہ، حوصلہ، اللہ آپ کے آنسو قبول کرے۔ میرا پتر، میرا پوترا، تیری ماں جیوے۔ بابا فرید اتھائیں مصلے دے اتے ایویں کپڑا رکھ کے رووݨ ٻہہ ڳیا۔ ساجد، روندے روندے ماں دروازے تے آئی ہے، دروازہ دستک کھولی ہے۔ آئی ہے تاں پتر روندا ٻیٹھا ہے۔ آہدی، اچھا، اڄ تیکوں شکر نہیں ملی، اس واسطے روندا ٻیٹھیں۔ آہدے، اماں، نہ، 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 اس واسطے روندا ٻیٹھاں، پہلے پڑیا ہوندی ہئی، اڄ شکر ہی شکر ہے۔ میکوں ݙسا، اے راز کیا ہے؟ ماں فرید پتر کوں چا کے سینے نال لا کے آہدی ہے، میرا پتر، پہلے میں انتظام کریندی ہامی، اڄ جیندا سجدہ کیتا ای، اوں آپ انتظام کیتا ہے۔ اللہ، اللہ، میں جدھر دیکھتا ہوں مجھے آنسو بہاتے ہوئے لوگ نظر آ رہے ہیں۔ اللہ اس ٻچے دے آنسو قبول کرے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ماں دی تابعداری کیا ہے؟ اور ول بابا فرید، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پھر جس آدمی کو رنگ لگتا ہے نا، بندے اس سے جلتے بھی ہیں نا، جلتے ہیں بندے۔ یہ ایسا ہے، یہ ایسا ہے، یہ ایسا ہے، یہ ایسا ہے۔ بابے فرید پاک پتن ڈیرہ لایا تے کسی بندے شکایت چا کیتی جج کنے، آکھݨ لڳا، بخدمت جناب جج صاحب، بابا فرید کے مریدوں نے ہماری زمینوں پر قبضہ کر لیا ہے۔ اوہنے بابا فرید نوں سݙ گھدا، بابا فرید آ ڳئے، آکھݨ لڳا، فرید؟ فرمایا، جی۔ آکھے، آپ کے خلاف شکایت آئی ہے۔ فرمایا، کیڑھی؟ آکھے، جی، آپ نے پاک پتن کے ارد گرد ساری زمین تے قبضہ کر گھدا ہے۔ آپ نے فرمایا، نہیں، میں تاں قبضہ نہیں کیتا۔ انہاں آکھے، نہیں کیتا تاں زمیناں تہاݙیاں ہن؟ فرمایا، الحمدللہ۔ انہاں آکھے، سائیں، کوئی کاغذات دکھاؤ نا، کاغذات دکھاؤ۔ فرمایا، میری زبان ہی کاغذات ہے۔ نہیں، اس جملے پر جو نہیں بولے، مجھے دکھ ہے، شاید وہ سمجھ رہے ہیں کہ میں کیا پڑھ رہا ہوں۔ میری زبان ہی کا، انہاں آکھے، جناب، کوئی انتقال وکھاؤ، کوئی مثل وکھاؤ، کوئی رجسٹری وکھاؤ۔ فرمایا، میری بات رجسٹری ہے۔ انہاں آکھے، چلو جی، بات تو رجسٹری ہوگی، چلو آپ یوں کریں، کوئی گواہ تو پیش کریں۔ جب زمین لی جاتی ہے، بائر اور سیلر کے درمیان کوئی گواہ تو ہوتے ہیں۔ فرمایا، میں آکھ جو ݙتا ہے، میری ڳالھ جیڑھی ہے، انگوٹھا وی ہے، میری ڳالھ دستخط وی ہے، میری ڳالھ رجسٹری وی ہے۔ انہاں آکھے، بابا، تم کیسی بات کرتے ہو، میرا ٹائم ضائع کر رہے ہو، آپ مجھے کچھ نہیں دکھا رہے۔ او صدقے، صدقے، مینوں اللہ ݙیوے پر تاں میں ایویں تتلی بݨ کے اݙاں۔ جیڑھا بے پیرا ٻیٹھا ہے، پہلے تاں کوئی ٻیٹھا کوئی نہیں، یا ٻیٹھا ہے تاں اوکوں جھنجھوڑ کے آکھاں، تیرا پیر کائنی، ساݙے پیر توں سڑ تاں نہ نا۔ میکوں ہݨ وس نہیں لڳدا پیا، قمبر والے نال جیڑھی نسبت رکھیندے وے، جیڑھے پیر عاشق علی شاہ صاحب نال نسبت رکھیندے وے، جیڑھے ملکانی سائیں دے نوکر ہی وے۔ آپ نے فرمایا، کیا کہہ رہے ہو؟ آکھے، سائیں، نہ تو آپ رجسٹری دکھاتے ہیں، نہ انتقال دکھاتے ہیں۔ فرمایا، توں کرسی توں لہہ، چل کے زمین کنے پچھدے ہیں، او فرید دی ہے کہ کائنا۔ ہائے، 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 ہائے۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ او صدقے، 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 صدقے۔ اوں آکھے، بابا فرید، بھلا زمین بولتی ہے؟ فرمایا، جی ہاں، بولتی ہے۔ کہ ہم سے تو نہیں بولتی۔ فرمایا، تم اور ہو، ہم نبی کے نوکر ہیں۔ آہا، ہم سے بولتی ہے زمین۔ انہیں اتھائیں آکھیا ہا، اکھ وچ دید ݙتی، اکھ وچ دید ݙتی، صبح سعید ݙتی، تیݙی بڑی شان مولا، بابا فرید ݙتئی۔ اللہ، اللہ۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھ، جو ہاتھ نہیں اٹھا رہے۔ اللہ، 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 اللہ۔ شاباش، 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 سارا دادو ٻولے۔ اللہ، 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 اللہ۔ او سائیں، آپ کی کیا بات ہے، اللہ آپ کو سلامت رکھے۔ او میاں، او نعرہ لیندے، حسن امیر ݙتئی، سوہݨا شبیر ݙتئی، تیݙی بڑی شان مولا، پیر شبیر ݙتئی۔ اللہ، اللہ۔ شاباش، شاباش۔ حضور، یہ شعر سننا، آپ کے بابا کی بارگاہ میں شعر پڑھ رہا ہوں۔ عقیدہ نورانی ݙتئی۔ واہ واہ، سبحان اللہ۔ عقیدہ نورانی ݙتئی، منشور قرآنی ݙتئی، تیݙی بڑی مہربانی، پیر ملکانی ݙتئی۔ اللہ، اللہ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ کا ذکر کرنے سے شکل حسین ہوتی ہے۔ یہ فیئر اینڈ لولی سے شکل حسین نہیں ہوتی، اللہ اللہ کرنے سے شکل حسین ہوتی ہے۔ اللہ کا ذکر کرنے سے شکل حسین ہوتی ہے۔ نبی کے ذکر میں نسل حسین ہوتی ہے۔ صحابہ کے ذکر میں عقل حسین ہوتی ہے۔ حسین کے ذکر میں جنت کی فصل حسین ہوتی ہے۔ واہ واہ، واہ واہ، آکھو سبحان اللہ۔ جی سائیں جی، میں پڑھدا سائیں۔ آکھو سبحان اللہ۔ محفل قبول ہووے۔ رسول ہووے، محفل قبول ہووے، راضی رسول ہووے۔ دادو والے دا جوش ݙیکھ کے خوش میݙی سیݨ بتول ہووے۔ اللہ، اللہ۔ مہربانی، مہربانی۔ اللہ، اللہ، اللہ۔ توجہ ہے سائیں کہ کوئی نہ؟ ماں کی دعا تو ماں کی دعا ہوتی ہے۔ تساں ہک کرامت بڑی چنڳی سݨی ہے، میرا دل پیا آہدے بھئی ہک کرامت ہور ہی پڑھاں۔ خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دے کول ہک بندہ آیا تے آکھݨ لڳا، سائیں وہ میرا دہلی میں مکان ہے، میں مکان بیچنا چاہتا ہوں، مگر میرے مکان کی رجسٹری گم ہو گئی ہے۔ سائیں رجسٹری ہے نہیں، مکان کیسے بیچوں، بڑا تنگ ہوں۔ آپ نے مسکرا کے فرمایا، اچھا تنگ ہو تو یہ بتاؤ، کوئی کلو سوا کلو مولا علی کی نیاز کے لیے تمہارے پاس برفی کے پیسے ہیں؟ سائیں، یہ تو آج دادو کا ریکارڈ ٹوٹ رہا ہے۔ ہیں؟ عبداللہ، اب آپ کے جلسے کا ریکارڈ ٹوٹ گیا تو پھر آپ نے ناراض نہیں ہونا، یہ بھی تو آپ کا ہی ہے نا۔ دادو سے تم لے کر آئے ہو، رابطے کرتے ہو، انہوں نے تو ایک فون نہیں کیا، سارا کام تو آپ کرتے ہیں نا۔ اور آپ نے جو لنگر کھلایا، اس لیے تو ہم چمک رہے ہیں۔ ہیں؟ ہاں، راجو کے حوالے۔ آپ راجو کہتے ہو، ہم اس کو عبداللہ کہتے ہیں۔ کیونکہ حضور فرمایا ہا، جس گھر میں عبداللہ ہو، سمجھو اس پر زہرا کا بابا راضی ہے۔ مولانا چھپ کے سبحان اللہ کہہ رہے ہو، کہیں مولانا جعفر کو 10 روپے نہ دینے پڑ جائے۔ نہ دیں، سبحان اللہ تو کہہ دیں۔ آپ نے فرمایا، وہ یہ بتاؤ بابا کہ سوا کلو مولا علی کے لیے نیاز برفی کی دے سکتے ہو؟ اس نے کہا، سائیں، علی کے لیے تو جان حاضر ہے۔ آپ نے فرمایا، جاؤ، ہمارے آستانے کے ساتھ 10 نمبر دکان ہے، نئی دکان آئی ہے، دکان چل نہیں رہی، آپ وہاں سے جا کے کلو سوا کلو برفی لے آؤ، ہم آپ کو رجسٹری دلوانے کا کوئی بندوبست کرتے ہیں۔ اس نے کہا، سائیں، ابھی گیا اور ابھی آیا۔ وہ گیا، وہ کلو سوا کلو، جو ہے نا جی، برفی لے کر آ گیا۔ تو آپ نے فرمایا، برفی لے آئے ہو؟ اس نے کہا، ہاں جی، یہ برفی ہم لے آئے ہیں۔ آپ نے فرمایا، اچھا چلو یوں کرو، ادھی ڈلی جو ہے نا مجھے دو، باقی تم نے مساکین کو تقسیم کر دینی ہے۔ اس نے کہا، سائیں لو، برکت، برکت، برکت۔ آپ نے ہتھاں تے چائی، ایویں برفی چا کے آپ نے فرمایا، یہ لو، پھر رجسٹری بھی لے لو۔ ہائے، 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 جو سمجھے نہیں آئے، ان کو پتا نہیں ہے۔ اور جس برفی جو جس ردی کے کاغذ پر تھی، وہ کاغذ ہی رجسٹری بن گیا۔ اب کوئی اعتراض کرے، مولوی ایسے باتیں کرتے ہیں، یہ کیسے ہو سکتا ہے؟ یہ کیسے ہو سکتا ہے؟ تو نے حدیث نہیں پڑھی؟ اے ابن آدم، ایک تیری چاہت ہے، ایک میری چاہت ہے، ہوگا وہی جو میں چاہتا ہوں۔ میری چاہت میں آ، آنکھ تیری ہوگی، دیکھتا میں ہوں گا، کان تیرے ہوں گے، سنتا میں ہوں گا، زبان تیری ہوگی، بول ہمارے ہوں گے۔ قلندر لاہوری فرمایا ہا، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا خود بندے سے پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ وبالوالدین احسانا۔ آپ بہت اچھا سن رہے ہیں، ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں۔ وبالوالدین احسانا۔ بایزید بسطامی رحمت اللہ علیہ، رات the time ہے، ماں دے پیر ٻیٹھا دبیندا ہے۔ پیر ٻیٹھا دبیندا ہے۔ اے ماں کو دیکھنا ثواب ہے اور بابے کو دیکھنا حج جیسا ثواب ہے۔ اور باپ کی بددعا سے ڈرا کرو۔ میرے نبی نے فرمایا تھا، باپ کی بددعا سے ڈرا کرو، باپ کی بددعا سے ڈرا کرو۔ پیر صاحب کی عزت کرو، وہ پیر ہے، اس کے پاؤں چومو، اوندے گوݙے وچ ٻہو، لیکن جیڑھا تیݙا پیو ہے، او وی پیر ہی ہے۔ اور تیرے واسطے پیر وہ ہے، وہ پیر ہے۔ بھی ہے، وہ بھی ہے۔ جی میں پڑھتا ہوں سائیں، میں پڑھتا ہوں، میں پڑھنے آیا ہوں سائیں، آخر میں انسان ہوں۔ ساری رات، ساری رات دباون ہا، ہک رات ایویں پیر دبیندے دبیندے سائیں، ماں کو پیاس لگی تو اس نے نیند میں کہا، پتر بایزید پاݨی۔ آپ گئے پانی بھرنے کے لیے، جب آئے تو دیکھا ماں نیند کر رہی ہے۔ دل میں خیال آیا، امڑی کوں جگا نہ، ٻڈھڑی امڑی ہے، مشکل نال نندر آئی ہے، پتہ نہیں وت نندر نہ آویس۔ ساری رات ایویں پاݨی گھن کے کھڑے رہ ڳئے۔ بسطام کا علاقہ ٹھنڈا ہے، جیسے مری ہمارا ٹھنڈا ہے نا، تو ٹھنڈ کی وجہ سے آپ کے ہاتھ جم گئے، گلاس تھا یا پیالہ تھا، جم ڳیا۔ تہجد دا ویلا آیا تے ماں نے کپڑا چایا تے ݙٹھا، بایزید، اوئے کیوں کھڑا ہے؟ اماں، وہ آپ نے کہا تھا نا پانی، تو میں پانی لے کر آیا تو آپ سو رہی تھیں۔ تو پتر، میکوں جگایا نہیں وی۔ اماں، اللہ کا فرمان ہے، أف ولا تنهرهما، ماں کے سامنے اف تک نہ کرو، میں تمہیں کیسے جگاتا؟ آج تو سائیں بوڑھی ماں بیٹھی ہوئی ہے، ابا بیٹھا ہوا ہے، بیوی سے مشورے ہو رہے ہیں، بیٹی کا رشتہ ہو رہا ہے، ماں کو پتہ ہی نہیں۔ بیٹے کا رشتہ ہو رہا ہے، ابے کو پتہ ہی نہیں۔ ابا تجھے کیا پتہ؟ اچھا، تیکوں ڄمائے سی تاں اوکوں پتہ ہا، تیکوں جوان کیتے سی تاں پتہ، ہݨ اوکوں پتہ ہی کائے نہیں۔ جن رشتوں میں ماں باپ ناراض ہوں، میں لکھ دیتا ہوں، وہ رشتے کبھی کامیاب نہیں ہوتے۔ آپ دھنکڑ بننے کی کوشش نہ کریں، ماں باپ کو آگے کریں، ان کی دعا ہی آپ کے لیے رحمت بن جائے گی۔ اماں، میں ساری رات نہیں۔ ماں اٹھی، ماں اٹھی، ماں اٹھی، ہتھ چایا، اللہ، آسمان دی طرف نگاہ کیتی، اللہ، میرا بایزید بسطامی کسی میدان اچ ہرے نہ۔ سائیں، ماں کی دعا تھی۔ صاحبزادہ سرکار، سویر ہوئی ہے، آپ نوں پتہ چلیا کہ ایک یہودیاں دا جلسہ ہے، یہودیاں دا مربی آیا ہویا ہے۔ دل وچ خیال آیا، ݙیکھاں ماں دی دعا قبول تھئی ہے کہ کوئی نہ۔ بایزید بسطامی رحمت اللہ علیہ او یہودیاں دے جلسے دے وچ ونڄ کے کھلو ڳئے، جیویں ساݙے جلسے وچ ٻچے کھلو ویندن۔ او جݙݨ یہودی ربی دی، یہودی مربی دی، یہودی راہب دی نظر پئی ہے اللہ دے ولی دے چہرے تے، زبان نوں تالا لڳ ڳیا۔ بندیاں پاݨی ݙتا، اوں آکھے پاݨی دی لوڑ کائے نہیں۔ انہاں آکھیا تیکوں تھی کیا ڳئے؟ اشارہ کر کے آہدے، اے ویسی تاں وت تقریر کریساں، ورنہ میݙی زبان نہیں چلدی۔ ہک بندہ آہدے، او بابا جا، ہم یہودی ہیں، تو مسلمان ہے۔ اوں آکھے زمین تہاݙے باپ دی نہیں، یہ تو اللہ کی ہے۔ بایزید کھڑا ہے، کسی کی جرأت ہو تو مجھے ہٹا کے دکھائے۔ ہائے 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 ہائے۔ سائیں، آپ کی کیا بات ہے۔ بایزید جݙݨ اے ڳالھ کیتی ہے، یہودی ہمت کر کے آہدے، ونڄو ایں بابے کوں سݙ آؤ۔ بابا آ ڳیا۔ فرمایا، اچھا، توں ویندا نہیں وی؟ او آکھے، نہیں جاتا۔ او آہدے، اے بایزید، میں پھر سوال کرتا ہوں، میرے سوالوں کے جواب دے۔ فرمایا، کر سوال، اڄ میں ماں دی دعا نال لے کے آیا۔ میں ماں، ہتھ ملائے سائیں، ماں کی دعا ساتھ لے کے آیا ہوں۔ آپ نے فرمایا، کر سوال۔ اس نے کہا، وہ ایک بتا جس کا دوسرے دوسرا کوئی نہیں۔ آپ نے فرمایا، وہ ایک میرا اللہ ہے۔ اس نے کہا، وہ دو بتا جس کے تین کوئی نہیں۔ فرمایا، لیل و نہار، دن رات دو ہیں، تین کوئی نہیں۔ انہیں آکھیا، وہ تین بتا جس کے چار کوئی نہیں۔ فرمایا، لوح و قلم کرسی تین ہیں، چار دا کوئی نہیں۔ انہیں آکھیا، وہ چار بتا جس کے پانچ کوئی نہیں۔ فرمایا، تورات، زبور، انجیل، قرآن چار ہیں، پانچ کوئی نہیں۔ اس نے کہا، بایزید، وہ پانچ بتا جس کے چھ کوئی نہیں۔ فرمایا، فجر، ظہر، عصر، مغرب، عشاء پانچ ہیں، چھ کوئی نہیں۔ اس نے کہا، وہ چھ بتا جس کے سات کوئی نہیں۔ فرمایا، خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استویٰ علی العرش۔ اللہ نے ترے ݙینہاں وچ، ترے راتیں وچ دے اسمان زمین بݨائے، ترے ترے جمع چھی بݨدے، ست کوئی نہیں۔ اوں آکھیا، وہ سات بتا جس کے آٹھ کوئی نہیں۔ فرمایا، الم تروا کیف خلق اللہ سبع سماوات طباقا۔ زمیناں وی ست، آسمان وی ست، کعبے دے طواف وی ست، صفا مروہ دیاں دوڑاں وی ست، حضور دیاں اولاداں وی ست ہے۔ ٹھہرو، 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 ابھی میرے ساتھ سفر کرو آپ۔ آپ کو معراج ہو تو پھر بولو، ورنہ ایسے نہ بولو۔ انہاں آکھیا، وہ آٹھ بتا جس کا نو کوئی نہیں۔ فرمایا، ویحمل عرش ربک، اللہ دے حاملین فرشتے اٹھ ہن جنہاں عرش دے پاوے پکڑے ہوئے ہن۔ انہاں آکھیا، وہ نو بتا جس کا 10واں کوئی نہیں۔ بایزید فرماتے ہیں، حضرت صالح علیہ السلام کے نو باغی امتی تھے، 10 نہیں تھے۔ انہاں آکھیا، وہ 10 بتا جس کے 11 کوئی نہیں۔ فرمایا، تلک عشرۃ کاملۃ۔ حج دے دوران کوئی رکن بھل ونڄو، ترے روزے مکے یا مدینے پاک رکھو، ست گھر آ کے رکھو، ست تے ترے 10 ہن، 11 کوئی نہیں۔ انہیں آکھیا، اے بایزید، وہ 11 بتا جس کے 12 کوئی نہیں۔ فرمایا، انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ اور یوسف علیہ السلام کے 11 بھائی تھے، 12 نہیں تھے۔ انہاں آکھیا، وہ 12 بتا جس کے 13 کوئی نہیں۔ فرمایا، لا الہ الا اللہ دے حرف 12، محمد الرسول اللہ دے حرف 12، عبد المطلب دے پتر 12، حضرت یعقوب دیاں اولاداں 12، او ورفعنا لک ذکرک دے الفاظ وی 12، جݙݨ زہرا دا بابا عرش توں فرش تے آیا ہا، او وی 12 ربیع الاول ہا پیا۔ جی؟ اچھا، اچھا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ، الحمدللہ۔ قبلہ سائیں دیر سہو شریف وارا، جیلانی بادشاہ جو بھیڑ۔ ہتھ متھے، ہتھ متھے۔ ہمارے کی آواز تو وڄائي سے۔ اللہ جو بھيڄ دستگير۔ سوهڻي دستگير جو نعرو بلند ڪيو آهي ته سوهڻي عاشق علي شاهه ڪيو آهي. جهر جهنگ ۾ چڙيا ڀي پيا ٿا چون ڀيڄ دستگير. ها، سبحان الله. اهو نعرو اهڙو آ جو ڪم نه ٺهي ته ڀيڄ دستگير چئو ته ڪم ٺهي. پاڻي نيسلي والا نہیں ہے۔ الله، سوهڻي سيد جو ديدار ڪيو، دليون ٺاريو. آؤ بسم اللہ سائیں، بسم اللہ۔ ماشاءاللہ، ٹھیک ہے سائیں، آپ خیریت ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فون پہ آج بات کی۔ پیر سید عبدالقادر۔ سمجھ نہیں رہے، سمجھ اتنا نہیں رہے۔ آل نبی اولاد علی، سخی سردار علی شاہ صاحب کے بھائی، خطیب عرب و عجم حضرت مولانا پیر عبدالقادر شاہ صاحب آئے ہیں۔ آپ کو مزہ آ رہا ہے؟ میرا پیر، میرا پیر۔ سڀ ويهي رهو، ويهي رهو، پنهنجي پنهنجي جاءِ تي، بدنظمي نه ڪيو، سڀ ويهي رهو. الله، ديدار ڪيو، ديدار. سوهڻي دستگير جا. آپ ٹھیک ہے سائیں؟ اجازت ہے، میں نوکری کروں سائیں؟ تشریف رکھیں سائیں۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ الحمدللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ دادو جي مشهور درگاهه دادو شريف، حضرت پير طريقت رهبر شريعت قبله سائين علي محمد شاهه نقشبندي، حضرت بلوچستان واري سائين جا خليفا، اهي به تشريف فرما. ماشاءالله۔ چئو سبحان الله۔ ملکانی صاحب، آج رنگ لگ گئے ہیں، آج رنگ لگ گئے ہیں۔ ہیں، سید زادہ محفل میں آ جائے، بلوچستان سے سید آ جائے تو سمجھ لو حسن بھی راضی ہے، حسین بھی راضی ہے۔ اور سائیں پیر سید عاشق علی شاہ رحمت اللہ علیہ کوئی ایسا ویسا نہیں تھا۔ ہاں، ایسا ویسا نہیں تھا۔ لوگ عمرے پر جاتے ہیں نا، فیس بک پر خبریں دیتے ہیں، ہم جا رہے ہیں، ہم پہنچ گئے ہیں، ہم جہاز سے اتر رہے ہیں، بس ہم پھڑک رہے ہیں، ہم یہ ہو رہے ہیں، وہ رہے ہیں۔ پیر سید عاشق علی شاہ سرکار وہ ہیں جو عمرے پر گئے تو سارے مریدوں کو کہا، بھائی مجھے اپنے رشتہ داروں کے ہاں لے چلو، مجھے گوٹھ میں لے چلو۔ انہوں نے کہا، سائیں کیوں؟ فرمایا، اب ہم نے واپس نہیں آنا۔ اب ہم نے واپس، انہوں نے کہا، سائیں ایسا نہ کرے۔ فرمایا، نہیں، اب ہمیں حسین کے نانا نے بلا لیا ہے۔ اور آج آپ کو انٹرنیٹ پہ وہ مووی مل سکتی ہے۔ اب ہر کسی کو گلے لگ کر کہہ رہے ہیں، ادا، کوئی غلطی ہو تو مجھے معاف کر دینا، میں سائیں کے پاس جا رہا ہوں۔ یہ وہ ہستیاں ہیں جن کا والد آج بھی جنت البقیع میں آرام کر رہا ہے، جہاں عثمان ذوالنورین ہے، جہاں میرا پیر امام حسن ہے، جہاں میرا پیر زین العابدین سجاد ہے، جہاں اماں عائشہ پاک ہے، وہ جنت البقیع جہاں 10,000 صحابہ۔ ایسے ہی اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ اپنا کام کریں سائیں۔ چلاؤ یار، چلتا ہے تو۔ آپ ٹھیک ہیں؟ آپ کی صحت ٹھیک ہے؟ اللہ کی غلامی میں ابھی مہینہ مدینے شریف رہ کے آئے۔ میں نے دیکھے ہیں، فوٹو دیکھے ہیں آپ کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ جلدی چلاؤ، میں تقریر بھول گیا تو آپ کو کرنی پڑ جائے گی۔ درود شریف پڑھیں بآواز بلند جی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ اللہ، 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 اللہ۔ بڑے صاحبزادے نے آنا تھا۔ آئے ہیں ادھر گاؤں میں، ابھی ابھی پہنچے ہیں۔ اچھا۔ 1 گھنٹے میں آ جائیں گے۔ آئیں گے، یہیں آئیں گے؟ اچھا، اچھا۔ نعرۂ تکبیر، ہتھ متھے، نعرۂ رسالت، نعرۂ آپ بھی فوٹو کھینچ لیں، فوٹو کھینچ لو، پھر مجھے بھیج دینا واٹس ایپ پہ۔ چاچا بونجے پیر، بونجے پیر، دستگیر، دستگیر۔ گهڻا وري ني نالي کان ڊڄندا آهيون. وات ۾ اهو نالو ايندو ئي ڪونه اٿن، پر هي عاشق سڀئي دستگير چوڻ وارا آهن. جس کی مکان صدر کے ساتھ ہو، وہ بڑا خوش ہوتا ہے، اور جس کی قبر حضور کے صحابہ کے ساتھ ہو۔ یہ قرآن پہ میرا ہاتھ ہے، ملتان میں ایک رسالہ نکلتا ہے، ماہانہ الخیر۔ وہ ہمارے مسلک کا نہیں نکلتا، دوسرے مسلک کے ساتھی ہیں، ان کا ہے الخیر۔ ایک حضور عبدالقادر سائیں، انہوں نے واقعہ لکھا ہے کہ تبلیغی جماعت کا ایک ساتھی، ان کا، کیونکہ ہے ان کا رسالہ، مولانا حنیف جالندھری صاحب ہیں، ان کا مدرسہ ہے، ان کا یہ ماہانہ رسالہ ہے الخیر۔ وہ لکھتے ہیں، سنو گے آپ یہ بات، آپ کو اس کی خوشبو پوری زندگی رہے گی۔ وہ لکھتے ہیں، تبلیغی جماعت کا ہمارا ساتھی گیا احد میدان میں، وہاں سے ایک پتھر لے آیا۔ کیا لے آیا؟ کوئی کلو ایک کا پتھر۔ تو اس کی گھر والی نے کہا، اس کا کیا کروں؟ اس نے کہا، یہ احد میدان، احد پہاڑ کا پتھر ہے، اس کو تبرک سمجھ کے رکھو۔ تو اس نے صندوق میں رکھ دیا۔ 4 مہینے بعد دیکھا تو وہ پتھر پتھر نہ تھا، بلکہ گیلا ہو کے پانی بن چکا تھا۔ کیا بن چکا تھا؟ پانی، مٹی، گارا۔ اس نے پھر بند کر دیا۔ 4 مہینے بعد پھر کھولا تو پھر مٹی، پھر پانی۔ علماء سے پوچھا، انہوں نے کہا، بھائی، یہ احد پہاڑ کا پتھر ہے، یہ حضور کی جدائی برداشت نہیں کر رہا، جہاں سے اٹھایا تھا وہیں رکھو، یہ رو رہا ہے۔ اب ایک بات سمجھنے کی کوشش کریں، یعنی حضور کو مدینے کا پتھر پیارا لگتا ہے، اور جو حضور کے شہر میں دفن ہے وہ کتنا پیارا لگتا ہوگا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ پھر ان سارے بھائیوں نے صرف ہاتھ نہیں چموائے، سارے بھائی عالم ہیں اور سارے مدارس کھول کے اہل سنت کی خدمت کر رہے ہیں۔ یہ سرکار، میں پیٹھ پیچھے بھی ذکر خیر کرتا رہتا ہوں، آپ اس قابل ہیں۔ اللہ آپ کی نسلوں کو آباد فرمائے۔ آپ کی توجہ ہے، میری بات کہاں تھی؟ وہ 11 بتاؤ جس کے 12 کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ۔ وہ 11 بتاؤ جس کے 12 کوئی نہیں۔ فرمایا، یوسف علیہ السلام دے 11 بھرا ہن، 12 کائنا ہن۔ انہاں کہیا، بایزید، وہ 12 بتا جس کے 13 کوئی نہیں۔ فرمایا، سال کے مہینے 12، لا الہ الا اللہ دے حرف 12، محمد الرسول اللہ دے حرف 12، حضرت عبد المطلب دے پتر 12، حضرت یعقوب دیاں اولاداں 12۔ جݙݨ زہرا دا بابا آیا ہا، او وی 12 ربیع الاول ہا۔ وہ کہتے ہیں کہ اوں نے 175 سوال کیتے بایزید بسطامی دی خدمت وچ، آپ فوراً جواب ݙتا۔ انہیں آکھیا، توں کتھوں دا پڑھیا ہویا ہے؟ اوں آکھیا، پڑھیا ہویا تاں بعد دی ڳالھ ہے، سویرے ماں میکوں دعا ݙتی ہے۔ جو میرا موضوع بھول گئے ہیں، ان کے ساتھ اب ہم کیا کریں جناب؟ کیا بات ہے، آپ کے میٹرک کے بچے امتحان میں بھول جاتے ہیں، آپ یہاں بھول جاتے ہیں۔ پیپر جو ہے وہ لیک نہیں ہونے دینا۔ میں آپ کو کیا کہہ رہا ہوں؟ پہلا حکم ہے اللہ کا، ألا تشركوا به شيئا، شرک نہیں کرنا۔ دوسرا کام ہے وبالوالدين۔ سپارہ کون سا ہے؟ شاباش۔ سورت کون سی ہے؟ انعام۔ آیت کون سی ہے؟ 151۔ ݙٹھے وے سئیں، سارے جعفر قریشی بݨے ٻیٹھن۔ او سوال کریندا رہیا تے میرا بایزید جواب ݙیندا رہیا۔ جلے اوندے سوال مک ڳئے، بدن زرد تھیا، چہرہ سرد تھیا، آکھݨ لڳا، بایزید، آپ بھی سوال کیجیے۔ فرمایا، آپ نے 175 سوال کیے ہیں، ہم ایک کریں گے۔ اوں آکھے، ہکڑو سوال کیوں کریسیں؟ فرمایا، رب وی ہک ہے، شاہ عرب وی ہک ہے، قرآن وی ہک ہے، دین وی ہک ہے، ساݙا رسول وی ہک ہے۔ اوں آکھے، کر سوال۔ فرمایا، ما عندہ مفاتیح الجنۃ۔ او یہودی عالم، یہ بتا، جنت کی کنجی کس کے پاس ہوگی؟ ہݨ 5000 یہودی دے بدن زرد ہن، چہرہ سرد ہن، انہاں دی اکھ وچوں نیر نکلن۔ او آہدا ہے، میں کیا بتاؤں؟ آکھے، آپ فرمیندے، نہیں بتا۔ او آکھے، وسیق الذین اتقوا الی الجنۃ زمرا حتی اذا جاؤہا وفتحت ابوابہا وقال لہم خزنتہا۔ جنت کی کنجی آمنہ کے لال کے پاس ہوگی، وہ جنت کا افتتاح ایسے کرے گا جیسے مالک مکان اپنے گھر کا افتتاح کرتا ہے۔ میرا بایزید بسطامی ایہا ڳل کر کے مجمع چھوڑ کے ونڄݨ پیا۔ او یہودی راہب منبر تے تڑپݨ پئے ڳیا، پیریں وچ ڈھٹھا، آہدے، ایویں نہ ونڄ، میکوں اپݨے نبی دا کلمہ پڑھا چا، دیوانہ بݨا چا۔ آپ نے کلمہ پڑھایا، جݙݨ او کلمہ پڑھیا، 5000 یہودیاں آکھیا، ول ساکوں وی کلمہ پڑھا۔ جلے کلمہ پڑھائے نے، 5000 ہک بندے کلمہ پڑھے تے آپس وچ گٹ مٹ شروع کر ݙتی نے۔ آپ فرمیندن، او کلمہ تو تم نے پڑھ لیا، اب کیا کہہ رہے ہو؟ انہیں آکھے، سوچ رہے ہیں بایزید اتنا اعلیٰ ہے، پتہ نہیں محمد کتنا اعلیٰ ہوگا۔ شاباش، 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 محمد کتنا اعلیٰ ہوگا۔ آپ دے اکھاں وچوں، پیر سید عبدالقادر شاہ، اکھاں وچوں نیر نکل آئے۔ فرمایا، کہو تو ہم اپنے آقا کا تمہیں دیدار کرا دیں۔ انہاں آکھیا، وہ کیسے؟ یہ بسطام ہے، وہ مدینہ ہے۔ فرمایا، اکھ بند کرو، اڄ ماں دی دعا نال ہے، او ماں دی دعا نال ہے۔ اکھ بند کیتی ہے، ملکانی پیر جلے اکھ بند تھئی ہے، بایزید بسطامی مدینے دو منہ کر کے آہدن، یا رسول اللہ، اتھاں تک میں گھن آیا، دیدار تساں کراؤ۔ مدینے وچوں آواز آئی ہے، اکھ اے بند کریسن، دیدار میں کریساں۔ جیڑھے ویلے اکھ بند تھئی ہے تے حضور دیدار کرائے تے انہاں نعرہ لائے، او نعرہ سݨو چا، او آہدے کھڑن، اللہ گواہ ہے، اودا جوڑ کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ایویں ہتھ لہرا کے، اللہ گواہ ہے۔ اے تہاݙی فرمائش تے میں پڑھدا پیاں، سندھی ٹوپی آلیا۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ یہ جو ادھر ہاتھ اٹھا رہے ہو، میری دعا ہے یہ ہاتھ حضور کے روضے کو لگے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ یہ شعر آپ کے لیے پڑھ رہا ہوں، آپ تازہ تازہ عمرہ کر کے آئے ہیں، مجھے پتا ہے پیر صاحب آپ کو لے کر گئے تھے، آپ خدمت گار ہیں ان کے۔ تے میں شعر پیا پڑھدا، او آہدا کیا ہے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، او جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ گواہ ہے، اودا جوڑ کوئی نہیں۔ اجازت ݙیو تاں تہاکوں روحانی طور تے خانہ کعبے گھن ڄلاں۔ ٹائم ہے آپ کے پاس؟ 12 بج گئے ہیں بابا۔ ساری رات نا، ایݙا تساں تھریشر منگوایا ہے کرائے تے۔ سبحان اللہ۔ ہاں جی، سپارہ کون سا تھا؟ سورت کون سی تھی؟ سورت انعام، آیت نمبر 151۔ اللہ پاک نے 10 آرڈر کیتے۔ پہلا آرڈر کیڑھا ہے جی؟ شرک، ٻولو، شرک نہیں کرنا۔ ݙوجھا آرڈر، وبالوالدین۔ ہݨ ذرا روحانی طور تے مجمع اگر چلے خانہ کعبے تاں ول میں ڳالھ کرینداں، ورنہ کوئی نہ۔ تھوڑی آواز ݙیو سئیں، تساں تاں آواز ہی گھٹا ݙتی ہے دا سئیں۔ خیر ہے، ٹینشن نہ لو، ٹینشن مکوا۔ حاجیاں نے حج کر گھدا، اللہ تہاکوں میکوں توفیق ݙیوے۔ آمین۔ جے قسمت وچ پھیر کائنی تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نی سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائنی۔ سلیقہ نظردے، قرینہ نظردے، صلے علی دا خزینہ نظردے۔ نیازی جݙاں میں اکھ بند کرینا، چہوں پاسوں میکوں مدینہ نظردے۔ اول توں لا کے آخر تک ٻہوں توجہ تساں کیتی ہے، تہاݙا شکریہ۔ وبالوالدین، حضور کا فرمان ہے، الجنۃ تحت اقدام الامہات، جنت ماؤں کے قدموں کے نیچے ہے۔ اور ٻئی حدیث ہے، اپݨے بابے کوں سامݨے ٻلہا، اپݨی اماں کوں سامݨے ٻلہا، ایویں ݙیہدا رہ ونڄ، جتنا دفعہ تیݙیاں پپلیاں ملدیاں ویسن، اللہ تیݙے کھاتے وچ حج تے عمرے دا ثواب لکھدا ویسی۔ ہسے نہیں، ہسے ذرا توجہ میں۔ حج تے عمرے دا، جیندے تساں امتی ہوے نا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، میں مسجد نبوی وچ آیا، میں نے دیکھا حضور اکیلے بیٹھے ہوئے تھے اور اپنے گھر کی کھڑکی کی طرف دیکھ رہے تھے، آنسو بہا رہے تھے۔ میں کہ کݙاہیں نہ روویں زہرا دا بابا، خیر تاں ہے، کیوں روندے ٻیٹھو؟ فرمایا، صدیق، آج مجھے اماں یاد آ رہی ہے۔ یا رسول اللہ، کیا وجہ؟ فرمایا، سوچ رہا ہوں، ادھر سے مجھے آواز دیتی، میں نفل کی نماز پڑھ رہا ہوتا، میں نفلیں چھوڑ کے نا ماں کے پاس آ جاتا۔ ماں ہے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ حج کر کے ہک رات دے مہمان ہن، سویرے آپ نے ونڄݨا ہا۔ اے تازہ تازہ عمرہ کر کے آئے نا جی، لوگوں کوں وݙی جلدی ہوندی آوݨ دی۔ سائیں چھوڑو، اب عمرہ ہو گیا نا، چلو بازار میں چلیں، بازار بنگالی مارکیٹ چلیں۔ کھجور لے آئے، فلانا لے آئے، فلانا لے آئے۔ اللہ دا ولی آکھݨ لڳا، او جاؤ تساں خریداری کرو، میں خانہ کعبہ ہے، اڄ رات اتھائیں گزارداں، پتہ نہیں وت اتھاں آواں یا نہ آواں۔ دادو والیو، سارے دوست چلے ڳئے۔ مالک بن دینار رحمت اللہ علیہ بالکل مقام ابراہیم نال ٻیٹھن، اللہ اللہ کریندے ٻیٹھن۔ اچانک دو فرشتے آسمان سے نازل ہوئے، مقام ابراہیم تے کعبے دے درمیان ٻہہ ڳئے۔ ہک آہدا ہے، سناؤ، کتنے حاجی حج پہ آئے؟ اس نے کہا، 4 لاکھ آئے۔ اس نے کہا، آئے تو 4 لاکھ ہیں، اللہ نے حج کس کا قبول کیا ہے؟ انہوں نے کہا، سب کا ہو گیا ہے، مگر ایک بدبخت ہے جس کا حج قبول نہیں۔ اے کہہ کے او ٹر پئے، او چلے ڳئے۔ مالک بن دینار دے اکھاں وچوں آنسو۔ سویرے دوست آ کے آہدا، چل ڄلوں۔ کݙے؟ گھر۔ فرمایا، نہیں بھائی، رات دو فرشتے آئے تھے، وہ گفتگو کر رہے تھے کہ 4 لاکھ حاجی آیا ہے، سب کا حج قبول ہے مگر ایک کا نہیں ہے۔ تے انہاں آکھے، تیکوں کیا؟ آپ نے فرمایا، وہ ایک میں نہ ہوں۔ میری دعا ہے، اللہ تہاݙی میری حاضری قبول کرے۔ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا خود بندے سے پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ پتہ نہیں وہ قبول کرتا ہے یا نہیں کرتا۔ ہماری تقریر قبول کرتا ہے، نہیں کرتا؟ سارا دن سرکار ٻیٹھے رہ ڳئے، حاجی چلے ڳئے، ٻیٹھے رہ ڳئے، دعا کریندے رہ ڳئے، اللہ آگاہ فرما، وہ ایک میں نہ ہوں، اگر ہوں تو میں گھر ہی نہیں جاتا جب تک تو مان نہیں جاتا۔ رات ہوئی، اوہو ٹائم آیا، پیر بھائی کیا ݙیکھدا ہے، ول اوہے ݙوہے فرشتے آ کے سامݨے ٻہہ ڳئے۔ سݨا بھئی کتنے آئے؟ جی 4 لاکھ۔ جی کتنے دا حج قبول ہویا؟ اوں آکھیا جی سارے دا قبول ہویا، مگر ہک بدبخت ہے جیندا حج قبول کوئی نہیں۔ اوں آکھیا او کون ہے؟ او پہلا آہدا ہے اوندا وطن عراق ہے۔ اچھا، اوندا ناں کیا ہے؟ اوں آکھیا اوندا ناں عبدالرحمن بن شیذان ہے۔ اوں آکھیا اچھا، او کیوں اوندا حج قبول نہیں؟ اوں آکھیا 8 سال ہو ڳئے اوکوں آندے آندے، اللہ اوندا حج قبول نہیں کیتا۔ پہلا کوں آہدا ہے، اے ݙسا، اگر کوئی اس سے ملنا چاہے تو کیسے ملے؟ اوں آکھے اس کا دایاں بازو نہیں ہے، بایاں بازو ہے۔ اوں آکھے او معذور نال اللہ نوں کیڑھا غصہ ہے کہ اٹھ حج قبول نہیں؟ پہلا فرشتہ آہدا ہے، قبول اسی لیے نہیں کہ اس کی ماں اس سے ناراض ہے۔ ٻہوں توجہ۔ مالک بن دینار دے سامݨے ایک بات ہو ڳئی۔ بھائی ابراہیم سائیں، تساں بڑی سوہݨی محفل ݙتی ہے، تہانوں اللہ جزائے خیر عطا فرمائے۔ یہ جعفر قریشی کو 23 سال ہو گئے نبی نبی کرتے کرتے۔ ہم نے منبر پر اداکاری نہیں کی، ہم نے گداگری کی ہے۔ بس بھیک مانگی ہے، بھیک مانگی ہے اور انہوں نے دی بھی ہے۔ آپ نعرے نہ مارنا، تھوڑا سݨ لینا، سید راضی ہو ویسی۔ اے ہر ویلے انہاں وچوں سارے بھراواں وچوں ہک بھرا سپیشل مدینے رہ ویندے۔ اے لوگ لنگر اتھاں چلیندن، متاں ساݙے واسطے دعا چا کرن، ٻیڑے پار ہو ویسن۔ باقی بات قادری طریق والو اور کچھ نہیں ہے۔ مالک بن دینار کوں پتہ لڳ ڳئے، وطن عراق ہے اوندا، عبدالرحمن بن شیذان اوندا ناں ہے، قد اوندا لمبا ہے۔ اے ڳالھ کر کے فرشتے ڳئے پئے۔ مالک بن دینار پاک نے خانہ کعبہ چھوڑیا، وہاں پہنچے جہاں عراق کے لوگ تھے۔ ویندیاں ویندیاں جیڑھے ویلے عراق دے خیمے آلے پاسے ڳئے، دادو دے شریفو کیا ݙیہدن، ہک جوان ہے جیندا قد لمبا ہے، اتھے کپڑا رکھی ودا ہے، ہک ٻانہہ ہلیندا آندے۔ جیلے مالک بن دینار دے قریب آئے، آہدے، بندہ خدا، جس بدبخت نوں ڈھونڈدا ودا ہیں، او میں ہاں۔ مالک بن دینار فرمیندن، تیرا ناں کیا ہے؟ اوں آکھے، میرا ناں عبدالرحمن بن شیذان ہے۔ فرمایا، تیکوں کیویں پتہ ہے؟ فرمایا، کیویں پتہ ہے؟ رو کے آہدے، مالکا، ہر سال میں کعبے آنا، میں لبیک لبیک آہداں، کعبے وچوں آواز آندی ہے، لا لبیک، لا لبیک، نکل ونڄ، تیری کوئی حاضری نہیں۔ تے ہر سال کوئی بزرگ مجھے بتا جاتا ہے کہ بدبخت چلا جا، تیری ماں ناراض ہے، خدا بھی ناراض ہے۔ مالک بن دینار رو کے آہدن، اے ݙسا، تیری ماں کیوں ناراض ہے؟ آہدے، مالک بن دینار، 9 سال پہلے میرا بابا فوت ہو گیا۔ رمضان شریف آیا، میری ہک ادی ہئی، ہک ماں تے ݙوجھا میں۔ میں رمضان اچ گندے دوستاں نال شراب پیتی، نشے وچ گھر آیم، مینوں بکھ لڳی ہوئی ہئی، میں ماں توں روٹی منگی، او قرآن پڑھدی ٻیٹھی ہئی۔ میکوں آہدی ہے، بدبختا، اے رمضان دا مہینہ ہے، میں تیکوں روٹی کیویں پکا ݙیواں؟ مالک بن دینار، میں نشے وچ ہامی، میں چار دفعہ آکھیا، اماں روٹی ݙے۔ اوں روٹی نہ ݙتی، میں رکھ کے تماچا ماریا ماں دے چہرے تے۔ میری ماں دی اکھ تلے ڈھہہ پئی، آنا ڈیلا ٻاہر آ ڳیا۔ مینوں ہوش آیا، میری ماں روندی ٻیٹھی ہئی۔ میں ماں نوں آکھیا، اماں، تیری اکھ کئیں کڈھی ہے؟ میکوں آکھیس، بدبختا، کڈھیندا وی آپ ہے، پچھدا وی آپ ہے۔ مالک بن دینار، میں آکھیا، امڑی مینوں معاف کر۔ اماں معاف نہ کیتا، مینوں غصہ چڑھیا، میں خنجر چا کے اپݨی ٻانہہ ہی کٹ ݙتی۔ میں آکھیا، نہ اے ہوسی، نہ میکوں ماں یاد آسی۔ میں ٻانہہ کٹ ݙتی، میں ماں توں معافی منگی، ماں نے معاف نہ کیتا۔ مینوں ہک بندے آکھیا، کعبے چلا جا، خدا متݨ راضی ہووی۔ اے مالک، 8 سال ہو گئے یہاں آتا ہوں، خدا نہیں مانتا۔ وطن جاتا ہوں، ماں نہیں مانتی، میں کہاں جاؤں؟ حضرت مالک بن دینار آہدن، ادا اے ݙسا، تیݙی ماں زندہ ہے یا مر ڳئی ہے؟ او آہدا ہے جی زندہ ہے۔ فرمایا، کتھے آئے؟ اوں آکھیا جی اتھائیں میرے نوکر دی بیوی نال حج کرݨ آئی ہوئی ہے، اتھائیں آئی ہوئی ہے۔ حضرت مالک بن دینار آہدن، چل میرے نال، تیری صلح کروا ݙیواں۔ جلدی آؤ بھائی، جلدی آؤ، رکھو، میں بات ختم کروں۔ بیٹا رکھ دو، ابھی رکھ دو، یہ بات کرنے دو مجھے۔ او پانی والا بھائی، وہیں رہو، مہربانی، یہیں وہیں رہو، میں آپ کو بتاؤں گا، پھر آپ بانٹ دینا۔ درود شریف پڑھیں جی، بآواز بلند۔ ذرا زور سے، زور سے درود شریف پڑھیں، تازہ تازہ کر کے۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نور الله۔ ہاں جی، آگے پڑھوں یا آپ کا دل ہو تو ہم پڑھتے ہیں، ورنہ کوئی ضروری نہیں۔ مالک بن دینار فرمیندن، تیری اماں کتھے آئے؟ ہائے ہائے۔ کتھے آئے؟ یہ کہ مقدر والوں کے آنسو آتے ہیں، بے ذوق نوں کیا پتہ میں کیا پیا پڑھدا۔ مالک بن دینار فرمیندن، تیری اماں کتھاں ہے؟ اوں آکھے میݙی نوکرانی نال حج تے آئی ہوئی ہے۔ او خیمہ ہے۔ فرمایا، چل ڄل، تیری ماں نال صلح کرا ݙیواں۔ یار افسوس کی بات ہے یار، پانی والا کمال ہے یار۔ درود شریف پڑھے بآواز بلند۔ میں پڑھدا، میری مجال۔ چل تیری میں صلح کروا ݙیواں۔ اوں آکھے سائیں، میں نہیں ویندا۔ اماں ناراض ہو ڳئی تاں مکہ پاک ہے، اگر اتھاں ہی بد دعا چا کیتس میکوں ݙیکھ کے، میݙا پھکا نہ بݨسی، میݙا ککھ نہ رہسی۔ یہ واقعہ سن کے دادو والو، اگر تمہاری مائیں ناراض ہیں تو تمہیں میرے ہاتھ باندھے کا واسطہ، تمہیں قرآن کا واسطہ، جاؤ ماں باپ سے صلح کر لو۔ اگر تہاݙی ماں ناراض ہے، تہاݙا ابا ناراض ہے، اوندا حج قبول کائنی، تیری تقریر کرݨی کیویں قبول تھیسی؟ تیرا تقریر سݨنا کیویں قبول تھیسی؟ میکوں ݙسا تاں سہی۔ مالک بن دینار آہدن، چل میرے نال۔ اوں آکھیا جی اماں ناراض تھی۔ فرمایا، میں ذمہ وار ہاں۔ جیلے قریب آیا ماں دے خیمے دے، آہدے، مالک بن دینار، تجھے اللہ کا واسطہ، میں اندر نہیں ویندا، توں آپ ونڄ۔ مالک بن دینار آہدن، توں اتھائیں کھڑ، میں آپ اندر وینا۔ حضرت مالک بن دینار فرمیندن، میں جو ڳیا، میں نے دیکھا جیڑھی ماں اوندے دی اکھ کائنا ہئی، او اکھ تے برقع رکھ کے، چادر رکھ کے قرآن ٻیٹھی پڑھدی ہئی۔ میں ایویں ݙٹھے ٻیٹھا، قرآن ختم تھی ڳئے، سینے نال لا کے آہدی ہے، ہاں بزرگ، بندہ خدا کیویں آئیں؟ میں کہ بی بی، تیݙا وطن کیڑھا ہے؟ اوں آکھے، یا حاجی، وطن عراق ہے۔ فرمایا، اچھا اچھا، تیرا گھر والا کتھاں ہے؟ اوں آکھے، میرا گھر والا مر ڳئے۔ میں وت پچھے، کیندے نال آئی آئیں؟ اوں آکھے، میں نوکرانی نال آئی آں۔ آپ فرمیندن، میں چوتھا سوال کیتے، بی بی، تیݙی اولاد ہے کہ کائنا؟ اوں آکھے، ہک دھی ہے۔ ہک جیوے پیا پتر اے، ہک پتر اے۔ آپ فرمیندن، اچھا اے ݙسا، تیݙی اکھ کݙے ڳئی اے؟ اوں آکھے، حاجی نہ پچھ۔ فرمایا، نہیں ݙسیندی تاں میں تیکوں ݙسا ݙینا۔ آہدی اے، تیکوں کیویں پتہ ہے؟ فرمایا، تیرے بیٹے نے نشے میں تجھے تماچہ مارا تھا۔ اوں آکھے، تجھے کس نے بتایا؟ اس کا تو یا خدا کو پتہ ہے، یا بیٹے کو پتہ ہے، یا میرے کو پتہ ہے۔ میں بیٹے دا گلہ تاں کدئی نہیں کیتا۔ آپ فرمیندن، میکوں پتہ لڳ ڳئے۔ ہݨ منت لا، پتر نوں معاف کر ݙے۔ اوں آکھے، میں نہیں کریندی۔ آپ فرمیندن، بی بی میری چٹی داڑھی ہے، تیرے کول آیا ٻیٹھاں، معاف کر ݙے۔ بی بی غصے وچ آہدی ہے، میں نہیں منیندی۔ چوتھی دفعہ پیر عبدالقادر شاہ ونڄݨ پئے، فرمیندن، ہݨ تیکوں واسطہ ہے حسین دی ماں دا۔ ہݨ واسطہ ای تیکوں حسین دی ماں دا، معاف کر ݙے۔ بس مائی تڑپݨ پئے ڳئی ہے۔ وکیل، اب بیٹا رب سے مانگ لو، رو رہے ہو میرا جان۔ روتے ہوئے رب دعائیں قبول کرتا ہے۔ جب بی بی زہرا دا ناں آئے، آہدی ہے، مالک بن دینار، میں اوندی نوکرانی ہاں۔ میری بادشاہزادی دا ناں گھدئی، میں پتر کوں معاف پئی کرینی ہاں۔ مالک بن دینار ٻاہر آیا، آہدن، جلدی آ، ماں دا غصہ ٹھنڈا تھی ڳئی۔ اندر آئے، او ماں دے پیریں وچ سر رکھے۔ حاجی صاحب، ماں متھا چم کے آہدی ہے، کݙݨ دا سکدی ودی ہامی، 9 سال تھی ڳئن، میکوں منہ ہی نہیں چموایا۔ اوے عبدالرحمن، توں میرے پیٹ دا ڄایا ہیں، میں تیݙے اتے راضی ہاں۔ جݙݨ ماں زمین تے ٻولی ہے، غیب وچوں آواز آئی ہے، مالک بن دینار، عبدالرحمن کو کہہ دو، ہمارا کون سا اس سے جھگڑا ہے؟ اگر ماں راضی ہے تو اس کو خوشخبری دو، اب خدا بھی راضی ہے۔ واہ واہ، واہ واہ، خدا بھی راضی ہے، ہم بھی راضی ہیں۔ اساں ایندے پچھلے حج وی قبول کر چھوڑن، اے حج وی قبول کر چھوڑے۔ ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ پہلا کم اے شرک دے متھے نہیں لڳݨا، ݙوجھا کم اے ہے والدین نال پیار چا کرݨے۔ مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی راضی ہے۔ اللہ پاک یہ آنسو والی محفل قبول فرمائے، اللہ پاک ہم سب پر کرم فرمائے۔ اللہ سارے دادو دی خیر فرمائے۔ صحیح، ہاں، وہ ٹائم اتنا نہیں۔ اچھا، میں سبحان اللہ، ہتھ متھے بھیݙ دستگیر۔ گاڑی آ ڳئی نا۔ پیر صاحب دا حکم ہے، ساکوں حضرت امام حسین دا کٹھ سݨوا۔ تساں آکھو تاں میں سݨوینا۔ آپ لبیک والے، آپ بھی راضی ہیں بیٹا سائیں؟ ہم لاہور جا رہے ہیں، ہم آپ کے لیے رحمت للعالمین مسجد میں دعا کریں گے۔ صحیح ہے، سب لبیک والے ہیں، سارے لبیک والے ہیں۔ لبیک، لبیک، یا رسول اللہ۔ عاشق رسول اسکاؤٹ فورس، عاشق رسول اسکاؤٹ فورس کا۔ ہاں جی۔ عاشق رسول اسکاؤٹ فورس یہ ڈیوٹی دے رہی ہے سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عاشق رسول فورس۔ ماشاءاللہ، عاشق رسول فورس دادو۔ اللہ ان کو سلامت رکھے۔ ماشاءاللہ، بھائی عابد علی کو اللہ سلامت رکھے، رانا صاحب کو اللہ سلامت رکھے۔ میں پڑھدا پیاں۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ واہ واہ، واہ واہ۔ ہزاراں دا مجمع ہے، ہزاراں دا۔ ہتھ او چاوے جیکوں حسین جنت دا ٹکٹ ݙیوے۔ منے نہ جیڑھا تھیسی او، سائیں اتنا نوت نہ دے، پھر عادت پڑ جاتی ہے۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حسین زندہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ ہے رسول کا۔ وہ بیٹا ہے بتول کا، نواسہ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے۔ حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، حسین وہ جوان ہے جو قارئ قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا، زمانے بھر کو یاد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین زندہ باد ہے۔ حسین نور عین ہے، سنی کے دل کا چین ہے۔ مہربانی سائیں۔ حسین نور عین ہے، سنی کے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ مننا جیڑھا تھیسی او برباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ حضرت امام حسین، حسین علیہ السلام زندہ باد، زندہ باد۔ اللہ پاک آپ کو سلامت رکھے سائیں، یہ اپنا مائک سنبھالیں۔ اللہ آپ کو خوش رکھے سائیں۔ اللہ۔ اوئے بھاویں جو ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی لبیک دے نال ودے۔